أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ھۆرمەتلىك ئىمام، مۇھەققىق، مۇفەسسىر جالالۇددىن ئەس-سۇيۇتى رەھىمەھۇللاھ يازغان تەپسىرۇل جالالەين ناملىق كىتابنىڭ ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ بەقەرە سۈرىسىدىكى 200-ئايەت، يەنى فَإِذَا قَضَيْتُمْ مَنَاسِكَكُمْ دېگەن ئايەتكە كېلىپ توختىغان ئىدۇق ۋە مۇشۇ ئايەتتىن باشلايمىز. ئاللاھ ئەززە ۋە جەللە دەيدۇكى: أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ئاللاھ ئەززە ۋە جەللە دەيدۇكى: فَإِذَا قَضَيْتُمْ. ئەمدى سىلەر ھەج پائالىيەتلىرىڭلارنى ئادا قىلىپ بولساڭلار، فَاذْكُرُوا اللَّهَ، ئاللاھ تائالانى خۇددى ئاتا-بوۋىلىرىڭلارنى زىكىر قىلغىنىڭلاردەك ياكى ئاتا-ئاناڭلارنى زىكىر قىلغاندىنمۇ قاتتىقراق زىكىر قىلىڭلار. ئاتا-ئاناڭلارنى تىلغا ئالغاندىنمۇ بەكرەك، كۆپرەك ئاللاھ تائالانى قاتتىقراق، كۈچلۈكرەك، كۆپرەك ئاللاھ تائالانى زىكىر قىلىڭلار. فَمِنَ النَّاسِ مَن يَقُولُ. كىشىلەرنىڭ ئىچىدىن مۇنداق دەيدىغانلار بار. كىشىلەرنىڭ ئىچىدىن: رەببىمىز، بىزگە بۇ دۇنيادا ياخشىلىق ئاتا قىلساڭ، دەيدىغانلار بار. ئۇنىڭغا ئاخىرەتتە ھېچبىر نېسىۋە يوق، دەۋاتىدۇ. مۇسەننىپ رەھىمەھۇللاھ ئۆزىنىڭ لۇبابۇن نۇقۇل فى ئەسبابىن نۇزۇل ناملىق كىتابىدا مۇشۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبى ھەققىدە دەيدۇكى، ئاللاھ تائالانىڭ فَإِذَا قَضَيْتُمْ مَنَاسِكَكُمْ دېگەن قەۋلىنىڭ ئاخىرغىچە، ئايەتنىڭ ئاخىرغىچە قەۋلىنىڭ چۈشۈش سەۋەبلىرى دەيدۇ. ئىبن ئەبى ھاتىم ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ چىقارغانكى، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: جاھىلىيەت ئەھلى ھەج مەۋسۇمىدا تۇرۇپ مۇنداق دەيتتى. ئۇلاردىن بىر ئادەم تۇرۇپ مۇنداق دەيتتى: مېنىڭ دادام غېرىب-غۇربالارغا تاماق بېرەتتى، جەرىمانىلەرنى كۆتۈرۈۋېتەتتى، تۆلەم، دىيەت، جان تۆلەملىرىنى ئۆز ئۈستىگە ئېلىپ كۆتۈرۈۋېتەتتى، دەپ شۇنداق دەيتتى. يەنە بىرسى، مېنىڭ دادام ئانداقچى، مۇنداقچى، ياخشى ئادەم ئىدى، دەپ شۇنداق دەيتتى. بىرسى مۇنداق دەيتتى، دادىسىنىڭ ياخشى گېپىنى قىلاتتى. لَيْسَ لَهُمْ ذِكْرٌ غَيْرَ فَعَالِ آبَائِهِمْ. ئۇلارنىڭ ئاتا-بوۋىلىرى، ئەجدادلىرىنىڭ ياخشى ئىش-ھەرىكەتلىرىدىن باشقا ھېچبىر زىكرى يوق ئىدى. پەقەت شۇ گەپنى قىلىشاتتى ۋوقۇپتا. فَأَنزَلَ اللَّهُ، شۇ سەۋەبتىن ئاللاھ تائالا مۇنۇ ئايەتنى نازىل قىلدى. فَإِذَا قَضَيْتُمْ مَنَاسِكَكُمْ فَاذْكُرُوا اللَّهَ. قاچانكى سىلەر ھەج پائالىيەتلىرىڭلارنى ئادا قىلىپ بولساڭلار، ئاللاھ تائالانى كۆپلەپ زىكىر قىلىڭلار، دېگەن ئايەتنىڭ ئاخىرىدا نازىل بولدى. ئىبن جەرىر تابەرى رەھىمەھۇللاھ مۇجاھىدتىن رىۋايەت قىلىپ دېگەنكى، مۇجاھىد مۇنداق دېگەن: كانوا، يەنى قۇرەيشلەر، إذا قضوا مناسكهم، ئۇلارنىڭ ھەج پائالىيەتلىرىنى ئادا قىلىپ بولسا، شەيتاننىڭ قېشىدا، يەنى چوڭ شەيتاننىڭ قېشىدا ئەشەدە توختاپ تۇرۇپ، ئەجدادلىرىنى، جاھىلىيەتتىكى ئۆتۈپ كەتكەن، ئۆلۈپ كەتكەن ئەجدادلىرىنى زىكىر قىلىشاتتى. ۋە ئەجدادلىرىنىڭ فعال دېگەن گەپ ياخشى ئىش ئىزلىرىنى زىكىر قىلىشاتتى. مۇشۇ ھەقتە مۇشۇ ئايەت نازىل بولغان ئىدى. ۋە ئىبن ئەبى ھاتىم ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ چىقارغانكى، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن، كان قوم من الأعراب. يەنى ئەراب دېگەن گەپ ئەرابىيلاردىن بىر تۈركۈم كىشىلەر مەۋقىفكە، يەنى ۋۇقۇف قىلىدىغان مەيدانغا كېلىپ، مەيدانغا كېلەتتى. ئى ئاللا، بۇ يىلنى يامغۇرلۇق يىل قىلىپ بەرسىلە، بۇ يىلنى مول ھوسۇللۇق يىل قىلىپ بەرسىلە، بۇ يىلنى ئازادگەردىلىك يىلى قىلىپ بەرسىلە، بۇ يىلنى ياخشىلىق يىلى قىلىپ بەرسىلە، دەپ ئاخىرەتنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر شەينى تىلغا ئالمايتتى. ئاللا تائالا بۇلار ھەققىدە مۇنۇ ئايەتنى نازىل قىلدى. ئىنسانلاردىن رەببىمىز بىزگە بۇ دۇنيادا ياخشىلىق ئاتا قىلساڭ دەيدىغانلار بار. ئۇنىڭغا ئاخىرەتتە ھېچقانداق بىر ئۈلۈش يوق، ھېچقانداق بىر نېسىۋى يوق. ويجيء بعدهم، ئۇلاردىن كېيىن يەنە بىر ئادەملەر كېلىدۇ، مۇئمىنلاردىن. ئۇلار دەيدۇكى، رەببىمىز، بىزگە دۇنيادىمۇ ياخشىلىق، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىساڭ، دەيدىغانلار بار. ئۇلار، أولئك لهم، ئەنە شۇلار ئۈچۈن نصيب مما كسبوا، ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىنىڭ نېسىۋىسى بار. والله سريع الحساب، ئاللا تائالا ھېسابنى ئىنتايىن تېز ئالغۇچىدۇر، دەپ، شۇنداق، شۇ ئايەتنىڭ شۇ سەۋەبى شۇنداق كەلگەن. ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭ تەپسىر، بۇ ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇكى، فإذا قضيتم دېگەن، يەنى أديتم. قاچانكى سىلەر ھەج پائالىيەتلىرىڭلارنى قادا قىلىپ بولساڭ دېگەن گەپ، يەنى ئادا قىلىپ بولساڭلار. قادا دېگەننىڭ ئىككى خىل مەنىسى بار. قادا دېگەننىڭ ئەرەبچىدە بىرى ۋاقتى ئۆتۈپ كەتكەن ئىبادەتنى ئورنىغا تولدۇرۇپ قىلىش دېگەن مەنىسى بار. قازاسىنى قىلىش دېگەن. يەنە بىر مەنىسى نېمە؟ ئاداسىنى قىلىش دېگەن مەنىسى بار. ئادا، قازا دەپ ئىككى مەنىسى. قادا دېگەننىڭ دېمەك ئىككى خىل مەنىسى بار. بىرى ئادا، يەنە بىرى ئادا دېگەن نېمە؟ بۇيرۇلغان ئىشنى ۋاقتىدا، ئۆلچەملىك ئادا قىلىش نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئادا دەپ ئاتىلىدۇ. قادا دېگەنچۇ، بۇيرۇلغان ئىشنى ۋاقتىنى ئۆتكۈزۈۋېتىپ ئادا قىلىش نېمە دەپ ئاتىلىدۇ؟ قادا دەپ ئاتىلىدۇ. فإذا قضيتم دېگەن، يەنى سىلەر ھەج پائالىيەتلىرىڭلارنى ئادا قىلساڭلار، مەناسىك دېگەننى، يەنى عبادات حجكم، سىلەرنىڭ ھەجدىن ئىبارەت ئىبادەتلىرىڭلارنى دەۋاتىدۇ. يەنى ھەج پائالىيىتى دېگەن گەپ. قانداق قىلىپ دېسە، بأن رميتم جمرة العقبة وطفتم واستقررتم بمنى. يەنى سىلەر قانداق قىلىپ، جەمرە ئەقەبە دېگەن چوڭ شەيتانغا تاش ئېتىپ بولۇپ، كەبىنى پەرز تاۋاپنى قىلىپ بولۇپ، مىنادا قارار ئەپ بولۇپ، ئەپ بولساڭلار، يەنى چوڭ شەيتانغا تاش ئېتىپ بولساڭلار، ئۇنىڭ كەينىدىن چاچلىرىڭلارنى چۈشۈرۈپ، ماللىرىڭلارنى ئۆلتۈرۈپ، چاچلىرىڭلارنى چۈشۈرۈپ، پەرز تاۋاپنى قىلىۋېتىپ، يەنە مىناغا چىقىپ، خۇدايغا شۈكۈر دەپ ئەمدى، پەقەتلا سىلىگە قالغان گەردىنىڭلار نېمە قالسا، يەنى شەيتانغا ئىككى كۈنلۈك، قالغان ئىككى كۈنلۈك تاش ئېلىتىش قالسا، قالغان ئىشنى بىرنى قىلىپ بولساڭلار، دېگەن بولدى مەنىسى. فاذكروا الله، شۇ ۋاقتىدا ئاللاھ تائالاغا كۆپلەپ زىكىر ئېيتىڭلار. ئاللاھ تائالانى زىكىر قىلىڭلار. ئاللاھ تائالانى زىكىر قىلىڭ. زىكىر دېگەن ئىككى خىل بولىدۇ. بىرى نسيه ذكره. نەسىيەنىڭ قارىمۇ قارشىسى، يەنى ئۇنتۇپ قالدى، ئەسلىدى دېگەن. يەنە بىرسىچۇ، ذكره دېگەن گەپ غفلهنىڭكى قارىمۇ قارشىسى بولىدۇ. يەنى غفله دېگەن گەپ، يەنى نېمە قىلىپ قالدى؟ ئۇنى تىلغا ئالمىدى. ئۇنتۇپ قېلىپ، ئۇنتۇپ قېلىش ئارقىلىق تىلغا ئالمىدى دېگەن بولدى. ذكرهچۇ، ئەسلەش ئارقىلىق تىلغا ئالدى دېگەن بولدى. مۇيەردىكىچۇ، ئېسىگە ئېلىشمۇ يا ئەسلەپ تىلغا ئېلىشمۇ دېسە، ئەسلەپ تىلغا ئېلىش. شۇڭا زىكىر، قۇرئانى كەرىمدە قانداق يەردە زىكىر دېگەن ئايەت كەلسە، نېمە مەنىدە بولىدۇ؟ پەقەت قەلبتە ئەسلەپ قويۇش ئەمەس. نېمە؟ قەلبتە ئەسلەپ، تىلدا نېمە؟ تىلغا ئېلىش. زىكىرنىڭ مەنىسى. مەسىلەن، لا ئىلاھە ئىللاللاھ دېمەكچى بولسىڭىز، قەلبىڭىزدە، يەنى ئاللاھ تائالانى ئەسلەپ تۇرۇپ، ئاللاھ تائالادىن باشقا بىر ئىلاھ يوق ئىكەنلىكىنى ئەسلەپ تۇرۇپ، لا ئىلاھە ئىللاللاھ دېسىڭىز، مۇشۇ زىكىر. لېكىن ئاغزىڭىزدا زىكىر بار، دىلىڭىزدا بىر يەرنى ئويلاپ قالسىڭىز، بۇ ئەمدى گەپ ئەمدى بۇ. ياكى قەلبىڭىزگە ئادەم ئويلاپ ئاغزىنى چىقارمىسىڭىز، بۇمۇ گەپ ئەمدى. يەنى ئەڭ ئۇلۇغى نېمە دېسە، قەلبى بىلەن، دىلى بىلەن تىلىنى بىرىكتۈرۈپ تۇرۇپ، ئاللاھ تائالاغا زىكىر ئېيتىش نېمە؟ مۇشۇ ئاللا تائالانىڭ دېگەن زىكرى مۇشۇ. تىلغىمۇ ئۇدۇل، دىنغىمۇ ئۇدۇل. يەنى فاذكروا الله دېگەن گەپ زىكىر قىلىڭلار دېگەن گەپ. زىكىر قىلىڭلار دەيمىز، يەنى قەلبتە ئاللانى ئەسلەپ، تىلىڭلاردا ئاللانى تىلغا ئېلىڭلار دېگەن بولىدۇ مەنىسى. زىكىر قىلىش دەپ دېسەك مەنىسى شۇ. فاذكروا الله، يەنى بالتكبير والثناء. ئاللا تائالاغا ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر. لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد دەپ مۇشۇ ئاللا تائالاغا بىر تەكبىر ئېيتىڭلار. والثناء، سانا ئېيتىڭلار دېگەن. الحمد لله كثيرا، سبحان الله بكرة وأصيلا دەپ، يەنى تەكبىر، سانا، ھەمدۇ زىكىرلەرنىڭ ھەممىسى، تۈرلۈك زىكىرلەرنى ئېيتىڭلار. كذكركم آباءكم. خۇددى ئەجدادلىرىڭلارنى زىكىر قىلغاندەك. يەنى بۇنىڭ ئىللىتىنى بايان قىلىپ ئاللا تائالا دەۋاتىدۇكى، كما كنتم تذكرونهم عند فراغ حجكم بالمفاخرة. سىلەر جاھىلىيەت دەۋرىدە ھەج پائالىيىتىنى ئادا قىلىپ شۇ مىنادا نېمە قىلاتتىڭلار؟ ئاشۇ شەيتانغا تاشلىتىدىغان جەمرە ئەقەبەنىڭ قېشىدا ئاتا-بوۋىلىرىڭلارنىڭ، ئەجدادلىرىڭلارنىڭ ياخشى تەۋسىپلىرىنى، ئىش-ئىزلىرىنى سۆزلىشى، مېنىڭ دادام ئانداق مەرد ئادەم ئىدى، مېنىڭ دادام مۇنداق جاسارەتلىك ئادەم ئىدى، مېنىڭ دېگەن دادام دېگەن مۇنداق باي ئادەم ئىدى دەپ توختىماي ئاتا-بوۋىلىرىڭلارنىڭ ياخشى ئىش-ئىزلىرىنى دەپ مۇشۇنى زىكىر قىلاتتىڭلار، تىلىڭلارغا شۇنى جار قىلاتتىڭلار. ھە، سىلەر خۇددى شۇنداق قىلغىنىڭلاردەك ھەج پائالىيەتلىرىنى تۈگىتىپ، سىلەر مىنادا ئولتۇرغان ۋاقتىڭلاردا ئاللا تائالانى زىكىر ئېتىڭلار. ئاللا تائالاغا زىكىر ئېتىڭلار. ئاللانى زىكىر قىلىڭلار، مەخلۇقنى ئەمەس. يەنى كما كنتم تذكرونهم، سىلەر ئۇلارنى ھەجدىن پاكا بولغان ۋاقتىڭلاردا بالمفاخرة، ئۆزئارا پەخىر قىلىشىپ، پەخىرلىنىشىپ تۇرۇپ زىكىر قىلاتتىڭلار. أو أشد ذكرا، بۇ يەردىكى أو بەل مەنىسى تېخىمۇ ياخشى، ھە؟ بەلكى، بۇ يەردىكى أونىڭ بەل مەنىسى بار. بەلكى سىلەر ئاتا-ئاناڭلارنى، ئەجدادىڭلارنى زىكىر قىلغاندەك ئەمەس، بەلكى أشد ذكرا، ئاتا-بوۋىلىرىڭلارنى، ئەجدادلىرىڭلارنى زىكىر قىلغاندىنمۇ قاتتىقراق ھالدا زىكىر قىلىڭلار. يەنى أشد، قاتتىقراق دېگەن بەكرەك دېگەن گەپ. ئاتا-ئاناڭلارنى زىكىر قىلغاندىنمۇ بەكرەك، كۆپرەك ئاللا تائالانى زىكىر قىلىڭلار. يەنى أشد ذكرا دېگەندىكى أشد دېگەن ئىسمى تەپزىل ئەسلى، ئەفئەلى تەپزىل دەيدۇ. بۇ سېلىشتۇرما ئىسىم، ئاشۇرما سۈپەت دەيدۇ بۇنى. ئاشۇرما سۈپەت دېگەننىڭ، بۇنىڭ ئاشۇرۇلمىسى نەدە دېسە، يەنى من ذكركم إياهم. يەنى أشد من ذكركم إياهم دېگەن بولدى. سىلەرنىڭ ئاتا-بوۋىلىرىڭلارنى، ئەجدادلىرىڭلارنى زىكىر قىلغىنىڭلاردىنمۇ قاتتىقراق ھالدا ئاللانى زىكىر قىلىڭلار دېگەن بولدى. ئەمدى بۇ يەردىكى ونصب أشد، أشدنىڭ زىۋەر ئوقۇلۇشى نېمىگە بىنائەن دېسە، على الحال من ذكر المنصوب. يەنى بىر اذكروا، اذكروا دېگەن پېئىل بىلەن زىۋەر ئوقۇلغان ذكرا دېگەن مەسدەر. ذكرا دېگەن مەسدەردىن ھال. ذكرا دېگەن مەسدەردىن ھال. يەنى مەنىسى، أو أشد دېگەن اذكروا، اذكروا الله، اذكروا الله حال كونكم، اذكروا الله حال كونكم أشد ذكرا من ذكركم آباءكم دېگەن بولدى مەنىسى شۇ چاغدا. يەنى سىلەر ئاللا تائالانى سىلەرنىڭ ئاتا-بوۋىلىرىڭلارنى تىلغا ئېلىپ زىكىر قىلغىنىڭلاردىنمۇ قاتتىقراق ھالدا نېمە قىلىڭلار؟ ئاللا تائالانى زىكىر قىلىڭلار دېگەن بولدى مەنىسى. بۇ ئايەتنىڭ مەنىسى. تولۇق مەنىسى. نېمىشقا دېسە، نېمىشقا بۇنى أو أشد ذكرانى، أشدنى ذكراندىن ھال دەيدۇ. ئەسلى قائىدە بويىچە بۇ أشد ھال بولسا، ذكراندىن كېيىن كەلسە بولمامدۇ؟ بۇ نېمىشقا ئالدىغا ئۆتۈپ قالدى دېسە، إذ، چۈنكى بۇ أشدنىڭ ذكرا دېگەن مەسدەرنىڭ كەينىگە كەلمەي ئالدىغا ئۆتۈپ قېلىشىدىكى سەۋەب، إذ لو تأخر عنه، إذ لو تأخر عنه. چۈنكى ئەگەر بۇ أشد دېگەن ماۋۇ سۈپەت نېمىدىن، بۇ ھال ذكرا دېگەن مەسدەردىن كېچىكىپ كېيىن كەلسە، يەنى أو ذكرا أشد دەپ كەپ قالسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ لكان صفة له. ئۇ چاغدا ذكراننىڭ ھال بولماي، ذكراندىن ھال بولماي، بۇ نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ذكراننىڭ سۈپىتى بولاپ قالىدۇ. دېمەك، بىر قائىدە بار. ذكراننىڭ سۈپىتى بولاپ قالىدۇ. مۇنداق ھالەتتە يەنى مەسدەر، تەئۋىل قىلىنغان مەسدەر ذكرا. بۇنىڭكى اذكروا دېگەن پېئىل تېگىدە بار. بۇنداق مەسدەرنىڭكى سۈپىتى كەلسە، زىكرەندىن كېيىن كەلسە نېمە دەپ ئاتىلىدۇ بۇ؟ سۈپەت دەپ ئاتىلىدۇ. ئەگەر ئاشۇ مەسدەردىن بۇرۇن كەلسىچۇ، سۈپەتتىن بىرسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھال دەپ ئاتىلىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ قائىدە. مەسىلەن، أو ذكرا أشد دەپ كەلسە، سۈپەت بولىدۇ. زىكراندىن سۈپەت بولىدۇ، مەسدەرنىڭ سۈپىتى أشد. أو أشد ذكرا بولسىچۇ، زىكراننىڭ نېمىسى؟ ھالى بولىدۇ، ھالىتى بولىدۇ. يەنى تېخىمۇ قاتتىقراق ھالدا. سىلەرنىڭ ئاللا تائالانى، سىلەرنىڭ ئاتا بوۋىلىرىڭلارنى زىكىر قىلغىنىڭدىنمۇ قاتتىقراق ھالدا زىكىر قىلىڭلار دېگەن گەپ. قاتتىق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى بوشاق توۋلاپ، ئاتا ئەجدادلىرىڭلارنى، مېنىڭ دادام ياخشى ئادەم ئىدى دېگەن بولساڭلار، ئاللا تائالا ھەممىدىن چوڭ دەپ تەكبىر ئېيتىڭلار. ئەگەر بىر قېتىم ئاتا بوۋىلىرىڭلارنى، مېنىڭ دادام ياخشى ئادەم ئىدى دېگەن بولساڭلار، ئىككى قېتىم، ئۈچ قېتىم، 10 قېتىم، 100 قېتىم دەڭلار. شۇ سەۋەبتىن مۇشۇ تەشرىقنىڭ كۈنلىرىدە نېمە قىلىش كېرەك؟ تەشرىقنىڭ كۈنلىرىدە داۋاملىق، ئەگەر ھەج قىلغان ئادەملەر مىنادا ھەر شەيتانغا تاش ئاتاشقا نېمە قىلىدۇ؟ تەكبىر ئېيتىپ، ھەر تاش ئاتقاندا تەكبىر ئېيتىپ، تەكبىر ئېيتىپ تاش ئاتىدۇ. چوڭ شەيتان، نېمە، كىچىك شەيتان، ئوتتۇرا شەيتان، چوڭ شەيتانلارغا تاش ئاتىدۇ. ۋە داۋاملىق ئاشۇ توختىسا، ئېگىز دۆمچەكلىرىگە چىقسا، خەيمىلەر، چېدىرلارغا كىرىپ ئولتۇرسا، ماڭسا، جىق ئادەملەرنى ئۆتسە توختىماي نېمە قىلىدۇ؟ تەكبىر ئېيتىدۇ، تەھلىل ئېيتىدۇ، تەسبىھ ئېيتىدۇ. توختىماي. مۇشۇ سەۋەبتىن. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ھەج قىلمىغان ئادەملەرچۇ دېسە، ئاشۇ نېمىدىن كېيىن، ھېيت كۈنىسىدىن كېيىن تاكى ئاشۇ 13-كۈنىسى ئەسىرگىچە نېمە قىلىدۇ؟ ھەر نامازدىن كېيىن ئەرىپە كۈنىسىنىڭ بومدىتىدىن تارتىپ، ئەرىپە كۈنىنىڭ بومدىتىدىن باشلاپ، ئەرىپات كۈنىنىڭ بومدىتىدىن باشلاپ، تاكى 13-كۈنىگىچە، 13-كۈننىڭ ئەسىرىگىچە نېمە قىلىدۇ؟ ھەر نامازدىن كېيىن تەكبىر ئېيتىدۇ. ھەر نامازدىن كېيىن تەكبىر ئېيتىدۇ. مۇشۇ تەشرىق تەكبىر دەپ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللا تائالانىڭ مۇشۇ قەۋلىنى ئىشلىتىدۇ مانا. فمن الناس من يقول ربنا آتنا. ئەمدى، خوش، بۇ يەردە ئاللا تائالا ۋە بىز ئايەتنىڭ چۈشۈش سەۋەبىدە بىز نېمىشقا ئاتا بوۋىلىرىڭلارنى زىكىر قىلغاندا قاتتىق زىكىر ئېيتىڭ دېگەننىڭ سەۋەبىنى دەپ بەردى. مۇشرىكلار جاھىلىيەت دەۋرىدە ئاتا بوۋىنى زىكىر، ئاتا بوۋىسىنى تىلغا ئالىدىكەن. شۇڭا سىلەر ئاتا بوۋىلىرىڭلارنى تىلغا ئالماي، بەلكى ئاللا تائالانى تىلغا ئېلىڭلار. بەلكى ئۇنىڭدىنمۇ جىقراق ئاللا تائالانى تىلغا ئېلىڭلار دەپ، بۇنىڭكى ئاللا تائالا جاھىلىيەتتىكى ماقىلىقنى تاشلاڭلار دېمەكچى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاللا تائالا دېمەكچى، جاھىلىيەتتىكى خەلقنى تاشلاش ئۈچۈن ئاللا تائالا يەنە نېمە دەۋاتىدۇ؟ فمن الناس من يقول ربنا. يەنى ئىنسانلارنىڭ ئىچىدە رەببىمىز بىزگە بۇ دۇنيادا ياخشىلىق ئاتا قىلساڭ دەيدىغانلار بار. يەنى رەببىمىز بىزنىڭ ئۈلۈشىمىزنى، بىزنىڭ نېسىۋىمىزنى بۇ دۇنيادا ئاتا قىلساڭ دەيدىغانلار بار. فيؤتاه فيها. ئۇنىڭغا مۇشۇ دۇنيادا بېرىلىدۇ ئۇنىڭ نېسىۋىسى. وما له في الآخرة من خلاق. ئۇنىڭ ئاخىرەتتە ھېچبىر نېسىۋى يوق دەيدۇ. ئەمدى يەنە دېمەكچى بولغىنى جاھىلىيەت دەۋرىدە، جاھىلىيەت دەۋرىدە ئاشۇ مۇشرىكلار ھەج قىلىپلا نېمە قىلىدىكەن ھەممىسى، ئى ئاللا، بىزنىڭ بۇ يىلىمىزنى مول ھوسۇللۇق قىلىپ بەرسىلە، يامغۇر يېشىن كۆپ بولىدىغان قىلىپ بەرسىلە، يىغىن كۆپ بولىدىغان قىلىپ بەرسىلە، بالا ۋابانى كۆتۈرۈۋەتسىلە دەپ توختىماي مۇشۇ دۇنيالىق ئۈچۈنلا دۇئا قىلىدىكەن. ئاخىرەتلىك ئۈچۈن دۇئا قىلمايدىكەن. ئىسلام دىنى بۇنىڭغا تۈپتىن قارشى. داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئالىرىدا دۇئا قىلغان ھامان داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق تىلەيتتى؟ بۇ دۇنيالىق، ئاخىرەتلىك. بۇ دۇنيا، ئاخىرەتلىك. مۇشۇ قائىدىنى بىزگە ئاللا تائالا بۇندىن كېيىنكى ئايەتتە نېمە قىلىپ بېرىدۇ؟ بۇندىن كېيىنكى ئايەتتە دۇئانىڭ ئاساسىي قائىدىسى نېمە؟ بۇ دۇنيالىق، ئۇ دۇنيالىق قىلىش كېرەك. گاڭ ئۇ دۇنيالىق ئەمەس، گاڭ بۇ دۇنيالىق ئەمەس. بۇ دۇنيا، يەنى رەببىمىز بىزگە بۇ دۇنيادىمۇ ياخشىلىق، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ دەپ تىلەش كېرەك. بۇ دۇئانىڭ قائىدىسىنى ئاللا تائالا بىزگە ئۆگىتىۋاتىدۇ. شۇڭا بۇ دۇنيادا بىر نەرسە دېگەنلىك ئاخىرەتتە ھېچقانداق بىر ئۈلۈش يوق، ھېچقانداق بىر نەتىجە يوق، ساۋاب يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيا ئاخىرەتتىن تىلەش كېرەك. شۇڭا خوش، بۇنى كەلگەن. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يەنى ئۇلاردىن، يەنى كىشىلەرنىڭ ئىچىدىن، رەببىمىز، بىزگە دۇنيادىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىساڭ، دەپ دۇئا قىلىدىغانلار باردۇر. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. ئەنە شۇلار، ئاشۇلارنىڭلا، ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىدىن نېسىۋىسى باردۇر. ئاللا تائالا ھېسابنى ئىنتايىن تېز ئالغۇچىدۇر. دەپ، ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئىككى ئايەتتە مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى سۈپىتىنى بايان قىلىۋاتىدۇ. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمە تەپسىرىدە دەيدۇكى، فمن الناس من يقول ربنا آتنا. يەنى كىشىلەرنىڭ ئىچىدىن، يەنى ومنهم من يقول ربنا. يەنى ئۇلاردىن، يەنى شۇ كىشىلەرنىڭ ئىچىدىن، رەببىمىز، بىزگە دۇنيادىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ، يەنى دۇنيادىمۇ نېمەت ئاتا قىلساڭ، دۇنيادا نېمەت ئاتا قىلساڭ، دۇنيانىڭ نېمەتلىرىنى. دۇنيانىڭ نېمەتلىرى دېگەن قايسى؟ نېمەت دېگەن نېمە؟ نېمەت دېگەننىڭ ئەڭ بىرىنچى نېمەت نېمە؟ ئىمان نېمىتى. ئەڭ بىرىنچى نېمەت ئىمان نېمىتى. ئىككىنچى نېمەتچۇ؟ تەننىڭ ساقلىق نېمىتى. تەن ساقلىق نېمىتى. ئۈچىنچى نېمەتچۇ؟ ئۈچىنچى نېمەت سالىھ خوتۇن. سالىھ خوتۇن. تۆتىنچى نېمەتچۇ؟ ۋاپادار، سالىھ پەرزەندى. بەشىنچى نېمەتچۇ؟ مال-دۇنيا، باشقىلارغا موھتاج قىلمايدىغان مال-دۇنيا، كەڭ كەڭرى ئۆي، كۆڭۈل خاتىرجەملىك. مۇشۇ ھەممىسى نېمە؟ نېمەتلەر. يەنى بۇنىڭ باشقا ئىنساننىڭ مۇشۇ، بۇ دۇنيالىقى ۋە ئاخىرەتلىكى ئۈچۈن ياردەم بېرىدىغان نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ نېمەت دەپ ئاتىلىۋېرىدۇ. شۇ دېمەك، ياخشىلىق دېگەننىڭ ھەممىسى ئىچىگە ئالىدۇ. شۇ بۇ دۇنيادىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ، وفي الآخرة حسنة، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلساڭ. ئاخىرەتتىكى ياخشىلىقچۇ دېسە، هي الجنة. ئاخىرەتتىكى ئەڭ ياخشىلىق نېمە؟ جەننەتتۇر. چۈنكى جەننەتكە كىرمىگەن ئادەم ھۆر-ئەينلارغا ئېرىشەلمەيدۇ. جەننەتكە كىرمىگەن ئادەم ئۇ جەننەتتىكى ئۇ تۆت خىل راھەت-پاراغەتلىك ئۆستەڭلەرنىڭ شارابلىرىنى ئىچەلمەيدۇ. جەننەتكە كىرمىگەن ئادەم رەييان ناملىق ئىشىكتىنمۇ كىرەلمەيدۇ، جەننەتۇل فىردەۋسكىمۇ كىرەلمەيدۇ. جەننەتكە كىرمىگەن ئادەم ئاللا تائالانىڭ دىدارىنىمۇ كۆرەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ چوڭ ياخشىلىق نېمىكەن؟ جەننەت. جەننەتكە كىرگەندىن كېيىن ھەممە نەرسە بولىدۇ، ئىنشائاللا. ھە. وقنا عذاب النار. بىزنى دوزاختىن، دوزاخ ئازابىدىن ساقلىساڭ. يەنى بعدم دخولها. يەنى دوزاخقا كىرگۈزمەسلىك بىلەن. دوزاخقا كىرگۈزمەي بىزنى ساقلىساڭ. يەنى دوزاخ، وقنا دېگەن مەنىسى، بىزنى دوزاختىن قۇتقۇزۇپ ئاچىقساڭ دېگەن بولمايدۇ مەنىسى. يەنى بىزنى دوزاخقا كىرىشتىن ساقلىساڭ دېگەن بولىدۇ. ئاللا تائالا شۇنداق بىر ساقلىسۇنكى، دوزاخقا كىرىپ سالغىلى. دوزاخقا شۇنداق بىر كۆز يۇمۇپ ئاچقۇچە بىر شۇڭغۇپ چىققان ئادەم پۈتۈن دۇنيادا ياشىغان راھەت-پاراغەتلىرىنى ئۇنتۇپ كېتىدىكەن. شۇنچە دەھشەتلىك. بىر كۆز يۇمۇپ ئاچقۇچە مۇندا چۇمۇرۇپ چىققان ئادەم. ئاللا تائالا ئەگەر بۇ دوزاختا بۇ گۇناھلارغا چۈشۈپ كۆيۈپ چىقىدىغانلارنىڭ ئەھۋالى قانداق بولار؟ ئەگەر ئۇ دوزاختىن بىر ئۆمۈر قالىدىغانلار، مەڭگۈ ئەبەدىل ئەبەد قالىدىغانلارنىڭ ئەھۋالى قانداق بولار؟ خۇدايىم ئۆزى ساقلىسۇن دوزاخقا چۈشۈشتىن. شۇڭا وقنا عذاب النار ئەمەس، بىزنى دوزاختىن قۇتقازغىن ئەمەس، نېمە؟ بىزنى دوزاخقا چۈشۈشتىن ساقلا. يەنى بىزنى دوزاخقا چۈشۈپ سالمايلى بىز قەتئىي. وهذا بيان، ئەمدى بۇ ئايەت كەرىمە بيان لما كان عليه المشركون، يەنى مۇشرىكلارنىڭ ھالىنى بايان قىلىش. مۇشرىكلار قانداق قىلاتتى؟ ھەج قىلىپ بولغاندىن كېيىن قالسا بۇ دۇنيالىق ھاجىتىنى تىلەيتتى. ولحال المؤمنين، ۋە مۇئمىنلارنىڭ ھالىنى بايان قىلىش. مۇئمىنلارچۇ؟ بۇ دۇنيالىقنى تىلىمەيدۇ مۇئمىنلار. بۇ دۇنيالىقنىمۇ تىلەيدۇ ۋە ئاخىرەتلىكنىمۇ تىلەيدۇ. مۇئمىننىڭ ھالى دېگەن مۇنداق. والقصد به، بۇنىڭدىكى مەقسەت نېمە دېسە، والقصد، بۇنىڭدىكى مەقسەت الحث على طلب خير الدارين. يەنى ئىككىنچى دۇنيانىڭ، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيانىڭ، بۇ ئالەم ۋە ئۇ ئالەمنىڭ ياخشىلىقىنى تەلەپ قىلىشقا قىزىقتۇرۇش. كما وعد بالثواب عليه، يەنى تۆۋەندە مۇنداق تەلەپ قىلغىنىغا ساۋاب بېرىمىز دەپ ۋەدە قىلغاندەك، يەنى أولئك لهم نصيب، ئەي، يەنى ئۇلارغا، يەنى ئانداق ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة دەپ دۇئا قىلغان مۇشۇنداق مۇئمىنلارغا، ئۇلارنىڭ قىلغان كەسىپىنىڭ جىھىتىدىن نېمە بار؟ ساۋاب بار. ناسىب، مەيدىكى ناسىب نېمە؟ ساۋاب بار مەيدىكى ساۋاب. يەنى ساۋابنى ۋەدە قىلدى دېگەن يەردىكى ناسىبۇن، نېسىۋى بار دېگەن، نېمە ئۇ نېسىۋى دېگەن دېسە، يەنى قىلغان دۇئاسى ئۈچۈن ساۋاب بار. ما كەسەبۇ دېگەن گەپ، يەنى قىلغان ئەمىلى. ھەجدىن ئىبارەت ۋە دۇئادىن ئىبارەت مۇشۇ قىلغان ئەمىلىنىڭ ساۋابى بولىدۇ. بۇلار بۇرۇنقىلارنىڭچۇ، يەنى ئاخىرەت، بۇ دۇنياغا تىلىگەنلەرنىڭ، بۇ دۇنيادا تىلىگەندىن كېيىن قىلغان ھەججىگىمۇ ساۋاب بولمايدۇ ۋە ئۇنىڭكى قىلغان دۇئاسىغىمۇ ساۋاب بولمايدۇ. پەقەت بۇ دۇنيادا تىلىگەن نەرسە بېرىلسە بېرىلىدۇ، ئۇ ئاخىرەتتە ھېچقانداق ئۇنىڭ ساۋاب نەتىجە يوق. ھە، وقنا عذاب النار. والله سريع الحساب. ئاللا تائالا ئىنتايىن تېز ھېساب ئالغۇچىدۇر. يەنى يحاسب الخلق كلهم. خەلقنىڭ ھەممىسىدىن في قدر نصف نهار. بىر يېرىم كۈندۈز، كۈندۈزنىڭ يېرىم كۈن، يېرىم كۈن مىقدارىدا ھېساب ئېلىپ، دۇنيانىڭ كۈنلىرىدىن يېرىم كۈن مىقدارىدا ھېساب ئەپ بولىدۇ، ئاللا تائالا ھېساب ئاۋۇتقاندا. لحديث بذلك. مۇشۇ ھەقتە كەلگەن ھەدىسنىڭ جەھىتىدىن. يەنى ئاللا تائالا ئۇلار ئۈچۈن ئاخىرەتتە ساۋابى بار، قىلغان كەسىپ قىلغانلارنىڭ ساۋابى بار، بۇندا بۇ ئاخىرەتتە تىلىگەننىڭ ساۋابى بار، ھەجنىڭ ساۋابى بار دېسە، ئاللا تائالا قانداق ھېسابلاپ بولغانتى، ئۇ نەچچە مىليون ئادەمنىڭ ئۇ دۇئا قىلغىنىنى قانداق ھېسابلاپ بولغانتى، ھېسابىنى قانداق ئېلىپ بولغانتى دېسە، ئاللا تائالا بىردەمدە ھېساب ئالاي دېسە، كۆزنى يۇمۇپ ئاچقۇچە ئېلىپ بولىدۇ ئاللا تائالا ھېسابنى. بەزىلەرنىڭ ھېسابىنى كۆزنى يۇمۇپ ئاچقۇچە ھېسابسىز جەننەتكە كىرىدۇ. بەزىلەرنىڭ ھېسابى ئەمدى توغرىلانمۇ قىلىدۇ، توغرىلىنىپتۇ، سەن مۇنداق قىلغان، قىلغان، قىلغان دەپ كېتىدۇ. يەنى يېرىم كۈندۈز، يېرىم كۈن ئەتراپىدا، يېرىم كۈندە ئاللا تائالا ھېساب ئېلىپ بولىدۇ. بەزىنىڭ ھېسابىنى نەچچە مىڭ يىل بېرىپ بولالمايدۇ بەزى. ھېسابىنى نەچچە مىڭ يىل بېرىپ بولالمايدىغانلار بار. يەنى شۇنداق. ئاللا تائالا ھېسابنى تېز ئالىدىغان ئىنسانلار بار. ناھايىتى قىينىلىپ، نەچچە 50 مىڭ يىللىق دەھشەت قىيامەتتە ئانداق قىينىلىپ ھېسابىنى بېرەلمەي، ئانداق ئاخىرىدا دوزاخقا تاشلىنىدىغانلار بار. مۇنداق. ئاللا تائالا بىزنى ھېسابسىز جەننەتكە كىرىدىغان بەندىلىرىنىڭ قاتارىدىن قىلسۇن. ئەمدى ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. صدق الله العظيم. ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، ئاللا تائالانى ساناقلىق كۈنلەردە زىكىر قىلىڭلار. كىمكى ئىككى كۈندە ئالدىراپ قالسا، ئۇنىڭغا ھېچبىر گۇناھ يوقتۇر. كىمكى ئىككى كۈندىن كېيىن قالسا، ئۇنىڭغىمۇ ھېچبىر گۇناھ يوقتۇر. تەقۋالىق قىلغان ئادەم ئۈچۈن، تەقۋالىق قىلغان ئادەم ئۈچۈن كېچىككىنى ياخشى. واتقوا الله، ئاللا تائالادىن قورقۇڭلار. شۇنى بىلىڭلاركى، ئۇ ئاللا تەرەپكە ھەشر قىلىنىپ قايتۇرۇلىسىلەر. توپلىنىسىلەر. ئاللا تائالا تەرىپىگە ھەممىڭلار توپلىنىسىلەر. خوش، ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، واذكروا الله، يەنى ساناقلىق كۈنلەردە ئاللاھقا زىكىر ئېيتىڭلار. يەنى شەيتانغا تاشلاتقاندا، شەيتانلارغا تاشلاتقان ۋاقتىدا تەكبىر ئېيتىش، ھەر بىر تاشلاتقاندا ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئاشۇ ھەر تەسبىھ تاشلاتقاندا ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر ئېيتىپ تاشلىتىڭلار دېگەن بولدى يەنى. يەنى شەيتانغا تاشلاتقاندا تەكبىر ئېيتىش بىلەن ئاللا تائالانى زىكىر قىلىڭلار. في أيام معدودات، يەنى ساناقلىق كۈنلەردە. بۇ كۈنلەرمۇ ساناقلىق كۈنلەر. يەنى تەشرىقنىڭ ئۈچ كۈنىدە. تەشرىقنىڭ ئۈچ كۈنى دېگەن قايسى كۈن؟ نەھر كۈنىسى، نەھر كۈنىسى دەپ مەشھۇر. نەھر كۈنىسى بىر كۈن بار. ئۇنىڭدىن كېيىن ئۈچ كۈن بار. 11-، 12-، 13-كۈن. مۇشۇ ئۈچ كۈن نېمە؟ تەشرىقنىڭ كۈنلىرى. ھەج پائالىيىتى ئاخىرى قاچان ئاخىرلىشىدۇ؟ ئۈچىنچى كۈنىسى ئەسىردە. ئۈچىنچى كۈنىسى ئەسىر نامىزىدىن كېيىن نېمە؟ ھەج پائالىيىتى ئاخىرلىشىدۇ. كامىل، تولۇق ئاخىرلىشىدۇ. ئەمدى ئاللا تائالا ئەسلى قائىدە قانداق؟ ئەسلى قائىدە ئاشۇ شەيتانغا تاشنى بىرىنچى كۈنىسى چوڭ شەيتانغا تاشلاتىدۇ. نەدىن كېلىپ؟ ئەرپاتتىن يېنىپ، ئەرپات كۈنىسى مۇزدەلىپىگە بارىدۇ. مۇزدەلىپىدە قونۇپ، مۇزدەلىپىدە قونۇپ بولغاندىن كېيىن، شۇ مۇزدەلىپىدە ئەتىگىنى كۈن چىققاندىن كېيىن، مۇبتەدا نامىزى ئوقۇپ، ئالەم ئاقىپ بولغاندىن كېيىن، مۇزدەلىپىدىن مىناغا كېلىدۇ. مىناغا كېلىپ، ئەڭ ئاۋۋال قىلىدىغان ئىش نېمە؟ چوڭ شەيتانغا تاشلىتىش كېرەك. چوڭ شەيتان دېگەن قايسى؟ ئەڭ ئاخىرقى شەيتان. شەيتانغا تاشلايدىغان، يەنى ئەڭ بېشىدىكى بىرىنچىسىگە ئاتمايدۇ بىرىنچى كۈنى، ئىككىنچىسىگە ئاتمايدۇ. قايسىغا ئاتىدۇ؟ ئەڭ ئاخىرىدىكى چوڭ شەيتانغا ئاتىدۇ. ئەڭ ئاخىرىدىكى چوڭ شەيتانغا ئاتىدۇ. چوڭ شەيتاننىڭ يېنىدا توختاشقا بولمايدۇ. چوڭ شەيتانغا تاش ئاتىدىغان گەپ، قالماي كېتىدىغان گەپ. ئەمما بىرىنچى، ئىككىنچى شەيتانغا تاش ئېتىشتا ھەر بىرىنى تاش ئېتىپ بولۇپ، قىبلىگە ئالدى قىلىپ دۇئا قىلىدىغان گەپ. پەيغەمبەر شۇنداق قىلغان. چوڭ شەيتانغا تاش ئېتىدۇ، تاش ئېتىپ بولۇپ قالماي كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەر بۇ ھەججى تەمەتتۇ قىلغان ئادەم بولسا ياكى ھەججى قىران قىلغان ئادەم بولسا، نېمە قىلىدۇ؟ قۇربانلىقىنى، يەنى ھەجنىڭ قانلىقىنى ئاندىن ئەشەدىن كېيىپلا قىلىدۇ. بىرىنچى قىلغان ئىش. ھەجنىڭ قانلىقىنى قىلىپ، ئۇنىڭ كەينىدىن نېمە ئىش قىلىدۇ؟ چېچىنى چۈشۈرىدۇ. تەرتىپ بار، مانا ھەممىنىڭ تەرتىپىنى ئىلگىرى قىلسا، يەنە قانلىق قىلغان ئىش بار. چېچىنى چۈشۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن چېچىنى چۈشۈرۈپ بولغاندىن كېيىن، ئەمدى بۇنى ئىش قىلىدۇ، ھەرەمگە يۈرۈپ پەرز تاۋاپ بار قىلىدىغان. تاۋاپ ئىپادە دەيدىغان پەرز تاۋاپ. ھەجنىڭكى شۇ پەرزلىرىنىڭ بىرى ئەمدى. ھەجنىڭ بىرىنچى پەرزى ئېھرام، ئىككىنچى پەرزى ئەرپات، ئۈچىنچى پەرزىچۇ؟ پەرز تاۋاپ، تاۋاپ ئىپادە دەپ ئاتىلىدۇ. بۇ ئۈچ دانە پەرز بار ھەجنىڭكى. بۇ ئۈچ پەرزنىڭ ئۈچىنچى ئاخىرقى پەرزىنى قىلىدۇ. تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن شۇ كۈنىسى نېمە قىلىدۇ يەنە؟ تاۋاپ قىلىپ. ھەممىسى بۇ نەھر كۈنى قىلغان ئىش، يەنى قۇربان ھېيت كۈنىسى. قۇربان ھېيت كۈنى 10-كۈنى، زىلھەجنىڭ 10-كۈنى قىلغان ئىش بار. بۇ يەردە قىلىپ ئەتىسى ئۆگىنىش قىلىپ سالسا مەيلى، يەجۇز. لېكىن ئەل ئەسل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغىنى قائىدە بويىچە قالسا، 10-كۈنى تۈگىتىۋاتقان گەپ شۇ ئىشنى. شەيتانغا، چوڭ شەيتانغا بىرىنچى كۈنى چوڭ شەيتانغا تاش ئېتىش، ئۇنىڭ كەينىدىن قۇربانلىقنى قىلىش، ئۇنىڭ كەينىدىن چېچىنى چۈشۈرۈش، ئۇنىڭ كەينىدىنچۇ تاۋاپ ئىپادەتنى قىلىش. ئۇنىڭ كەينىدىن شۇ كېچىسى، شۇ كۈنى كېچىسى نەگە چىقىۋاتقان گەپ يەنە؟ مىناغا. مىنادا يېتىش باشقا مەزھەپلەردە ۋاجىپ، ھەنەفىي مەزھىپىدە سۈننەت. يەنى سۈننەت بولسىمۇ قىلىش كېرەك، قىلماڭ دېگەن گەپ ئەمەس. بىزنىڭ مەزھىپىمىزدە سۈننەت دېگەن گەپ باشقا مەزھەپلەرنىڭ ۋاجىپلىرىغا ئوخشاش دەرىجىدە. چۈنكى بىزنىڭ مەزھەپتە سۈننەتنى قىلمىسا ئېتابقا لايىق بولۇپ قالىدۇ. باشقا مەزھەپتە سۈننەتنى قىلمىسا ھېچقانداق ئېتاب يوق. يەنى گۇناھ بولمايدۇ. ئاللا تائالا نېمە ئىش قىلمىدىڭ دەپ سورىمايدۇ دەيدۇ باشقا مەزھەپلەردە. لېكىن ھەنەفىي مەزھىپىدىچۇ، بىر ئادەم سۈننەتنى قىلمىسا، نېمە ئىش قىلىدۇ؟ ئاللا تائالا قىيامەت كۈنى سورايدۇ، نېمە ئىش قىلمىدىڭىز دەپ. ئەگەر ئۆزرىسى بولسا، ئۆزرى تۈپەيلى قىلمىغان بولسا، ئاقىدۇ گېپى. ئەگەر ئۆزرىسى بولماي، باكام باكاغا قىلمىغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ ئىشى باشقا. ئەگەر ئاللا خالىسا، رەھىم قىلىدۇ، خالىسا، ئازاب قىلىدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن سۈننەتنىڭ ئەھۋالى سەل ئېغىر بىزدە. شۇڭا ئەتىئۇللاھ ۋە ئەتىئۇر رەسۇل دېگەن ئاللا تائالا قۇرئان كەرىمدە. ئەمدى مىنادا قونىدۇ. مىنادا قوناپ، ئەتىسى، يەنى 11-كۈنىسى. بىرىنچى كۈندىكى تاشنى چوڭ شەيتان قاچان ئاتىدۇ؟ ئاشۇ كۈن چىقىپ بولغاندىن كېيىن ئاتىدۇ. كۈن چىقىپ بولغاندىن كېيىن نېمىگىچە؟ پېشىمگىچە. كۈن چىقىپ بولغاچە، كۈن چىقىپ بولغاندا پېشىمگىچە ئارىلىقتا ئاتىدۇ. بىرىنچى كۈنى چوڭ شەيتانغا تاشنى. ئىككىنچى كۈنى ئۈچ شەيتانغا تاش ئاتىدۇ. ئىككىنچى كۈنى قاچان تارتىپ؟ كۈن پېشىمدىن كېيىن. كۈن ئېگىلگەندىن كېيىن، يەنى پېشىمدىن كېيىن، بۇنىڭ ۋاقتى قاچانغىچە؟ كۈن كېچەتكۈچە. پېشىمدىن كېيىن ناماز شەمگىچە بۇنىڭ ۋاقتى. پېشىمدىن كېيىن ناماز شەمگىچە ئارىلىقتا شەدە ئەڭ ئەۋزەل ۋاقىت، پېشىمدىن كېيىن ئەسىرگىچە ئەڭ ئەۋزەل ۋاقىت. پېشىمدىن كېيىن ئىككىنچى كۈنىسى، يەنى ئىككىنچى كۈنىگە قالسا، 11-كۈنى. 11-كۈنى، زىلھەجنىڭ 11-كۈنى، بىرىنچى دەسلەپتە ئەۋۋالقى شەيتانغا، بىرىنچى شەيتان، كىچىك شەيتانغا تاش ئاتىدۇ. ئۇنىڭ كېيىن تاش ئېتىپ بولۇپ، قىبلىگە ئالدىنى قىلىپ تۇرۇپ، قىبلە تەرەپكە بۇرۇپ دۇئا قىلىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئىككىنچى شەيتان، ئوتتۇرانچى شەيتانغا تاش ئاتىدۇ. ئوتتۇرانچى شەيتانغا تاش ئېتىپ بولۇپ، يەنە قىبلىگە ئالدىنى قىلىپ دۇئا قىلىدۇ. ئۈچىنچى قېتىمچۇ چوڭ شەيتانغا تاش ئاتىدۇ. ھەر بىر مۇشۇ تاش، ھەر بىر تاش ئاتقاندا نېمە؟ ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر بىلەن ئاتىدۇ. ئانداق تاش ئاتقاندا ھېلىقى قوللىرىنى قاتتىق چۆرۈپ، شەيتان قاتتىق ئاتتىم دەپ ئاتسا، شەيتان كاللىسىنى چىقىرىپ كۈلىدىكەن. ناھايىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئاشۇ ئۇششاق تاش ئاتقان ئىچىدە باشقىلارغا ئازار بارمىغان ھالدا شۇنداق. شۇنداق، يەنى قولتۇقىنى مىدىرلاتمىغان، بەس جەينىكىنى مىدىرلاتسام شۇ قولۇم مانا. ئاشۇ ناھايىتى سىلىق سىپايىلىق بىلەن ئېتىش كېرەك تاشنى. ھېچكىمگە ئازار بەرمىگەن ھالدا. بەزىلەر خۇددى جىككە چەككەندەك چېكىپ ئاتىسىز دەيدۇ بەزەن. بەزىلەر قولىدا شۇنداق ئاتىدىغان گەپ. مۇنداق. ئانداق. مۇنداق قولنى چۆرۈپ ئاتمايمىز. قولىمىزنى شۇنداق سىلكىپ ئاتىمىز بىز. قولنى سىلكىپ ئېتىش. ئەمدى ئېتىپ، ئۇنىڭ كەينىدىن چوڭ شەيتان تاش ئاتقاندىن كېيىن قارىماي كېتىدىغان گەپ، كېلىپ كېتىدىغان گەپ. قارىماي يەنە نېمە قىلىدىغان گەپ، ئۇدۇل مىنادىكى چېدىرلىرىنىڭ يېنىغا بېرىپ، چېدىرغا بېرىپ، ئەشە مىنادا ئولتۇرىدىغان گەپ. ئەشەدە فەزكۇرۇللاھە، فەئىزا قەزەيتۇم مەناسىكەكۇم فەزكۇرۇللاھە كەزىكرىكۇم ئابائەكۇم ئەۋ ئەشەددە زىكرا دېگەن ئايەتنىڭ ھۆكمى بويىچە ئەدەپسىز جىق زىكىر ئېيتقان گەپ. توختىماي زىكىر. يەپ ئىچىدىغان گەپ. تەشرىق كۈنلىرى، مىنا كۈنلىرى، ئەييامۇل ئەكلى ۋە شۇرب. يەيدىغان گەپ، قوي ئۆلتۈرگەن قويلىرىنىڭ گۆشلىرىنى، شورپىنى ئىچىدىغان گەپ. ئەشەدىكى ئاشۇ يايما چۆل نەرسىنى ئېلىپ، تازا يەيدىغان نەرسىنى يەپ، زىكىر دېگەن ئېيتىپ، قاتتىق كۆڭۈللۈك ھەيت قىلىپ ئولتۇرىدىغان گەپ ئەشەدە. تاماقنىمۇ ئوبدان يەپ، نېمىنىمۇ، زىكىرنىمۇ ناھايىتى ياخشى ئېيتىپ ئولتۇرغان كۈنلەر. ھازىر بىرىنچى كۈنى بولدىما؟ ئىككىنچى كۈنىمۇ ئوخشاش. يەنى 12-كۈنى. 12-كۈنىمۇ، يەنى پېشىمدىن كېيىن، كۈن ئېگىلگەندىن كېيىن، كىچىك شەيتانغا، ئۇنىڭ كېيىن ئوتتۇرا شەيتانغا، ئۇنىڭ كەينىدىن چوڭ شەيتانغا، بىرىنچى كۈنىدىكى ئوخشاش شەكىلدە تاش ئاتىدۇ، يەنە مىناغا قايتىپ بېرىپ، يەنە ساقلاپ تۇرىدۇ. ئەمما ئىككىنچى كۈنى، ئىككى كۈن بولدىما ئەمدى؟ 12-كۈنى. ئەمدى مۇشۇ ھازىر ئاللا تائالا دېمەكتىغىنى، فەمەن تەئەججەلە في يومين فلا إثم عليه دەيدۇ. ئەمدى مۇشۇ، ھازىر ئىككى كۈن ئېتىپ بولدىما؟ ئالدىراپ قىلغان ئادەم، ئالدىراپ قىلغان ئادەم، فمن تعجل في يومين، مۇشۇ ئىككى كۈندە، يەنى 11-، 12-كۈن. ماۋۇ نەھر كۈنىسىدىن بىرىنچى كۈنى بىھېساب، ئۇنىڭ كەينىدىن 11-كۈنى بىھېساب قىلىپ ئىككى كۈن قىلغان گەپ ئەمەس ماۋۇ. نەھر كۈنىسى ئايرىم بىر كۈن، نەھر كۈنىسى. تەشرىق كۈنى ماۋۇ ئۈچ كۈن، يەنى 11، 12، 13. مۇشۇ 12 كۈندە، 12-كۈنى، 11-، 12 كۈن، 12-كۈنى، مۇشۇ ئىككى كۈندە ئالدىراپ قىلىپ بىر ئادەم، ئىككىنچى كۈن، 12-كۈننىڭ شەيتىنىنى، يەنى شەيتانغا دېمەك، چوڭ شەيتان، ئۈچ شەيتانغا قانچە قېتىم تاشلاتقان بولدى بۇ؟ ئىككى قېتىم تاشلاتقان بولدى. چوڭ، تولۇق. بۇ ئۈچ شەيتانغا بىرنىڭغا. ئاندىن بىر ئادەم ئالدىراپ قالسا، ئەمدى كەتتىم بوپتۇ دەپ قاپ قالسا، ئەسىرگىچە، شۇ كۈنىسى نېمىگىچە؟ كۈن كېتىپ بولغۇچە. شۇ كۈنى، شۇ كۈنىسى كۈن كېتىپ بولغۇچە، يەنى كۈن ئولتۇرۇپ، شۇ كۈنى كۈن كېتىپ بولغۇچە نېمە قىلالىسا بولىدۇ؟ شۇ كۈنى كۈن كېتىپ بولغۇچە كەتسە بولىدۇ. 12-كۈنى كۈن كېتىپ بولغۇچە كەتسە بولىدۇ. ئەمما 12-كۈنى كۈن كېتىپ قالسىچۇ؟ كۈن كېتىپ قالسا، 13-كۈنىسى نېمە قىلىش؟ تاش ئېتىش گەدەنگە ۋاجىپ بولىدۇ چاغدا. شەيتانغا تاش ئېتىش ۋاجىپ، ھەممىسى شەيتانغا تاش ئېتىش ۋاجىپ. لېكىن بىر ئادەم ئاشۇ كۈن كېتىپ بولغۇچە كېتىۋەرسە 12-كۈنىسى، خالاس، ئۇنىڭغا ھېچبىر گۇناھ يوق، كەتسە بولىدۇ. ئەمما كۈن كېتىپ بولغاندىن كېيىنلا نېمىنىڭ كۈنى كېلىدۇ ئۇنىڭغا؟ 13-كۈننىڭكى كېچىسى كەلگەن بولدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭ گەدىنىگە 13-كۈننىڭمۇ تېشىنى ئېتىش نېمە گەدىنىگە ۋاجىپ بولىدۇ. مانا ئىككى مەسىلە. شۇڭا دەۋاتىدىكى، ئالدىرىغان ئادەم مىنادىن، يەنى أي استعجل بالنفر من منى، مىنادىن قايتىشتا ئالدىرىسا، في يومين، ئىككى كۈندە، يەنى 11-، 12-كۈنىدە، يەنى في ثاني أيام التشريق، تەشرىق كۈنلىرىنىڭ ئىككىنچىسىدە، بعد رمي جماره دېگەن ئىككىنچى كۈننىڭ تاشلىرىنى ئېتىپ بولغاندىن كېيىن، 12-كۈنى ئۈچ شەيتانغا تاشنى ئېتىپ بولغاندىن كېيىن، فلا إثم عليه، ئۇنىڭغا، ئۇنىڭ ئالدىرىغىنىغا ھېچبىر نېمە يوق، گۇناھ يوق. ئالدىرىغىنىغا ھېچبىر گۇناھ بولمايدۇ. ومن تأخر، يەنى كىمكى كېچىكىپ قالسا، يەنى كېچىكىپ قالسا دېگەن گەپ، يەنى تەشرىق كۈنلىرىدە كېچىكىپ قالسا، بۇ ئىككى كۈندىن كېچىكىپ قالسا دېگەن نېمە كېچىكسە؟ يەنى ئىككىنچى كۈنىسى، ئۈچىنچى كۈنىسىمۇ ئاتسا دېمەكچى. ئۈچىنچى كۈنىسىمۇ نېمىدە، مىنادىن كىرىپ كەتمەي يەردە قالسا، حتى بات ليلة الثالث، ئۈچىنچى كۈنىسىمۇ مىنادا قونسا، ورمى جماره دېگەن، ۋە ئۈچىنچى كۈننىڭ تاشلىرىنىمۇ ئېتىۋەتسە، فلا إثم عليه، ئۇنىڭغىمۇ ھېچبىر گۇناھ يوق. بذلك، ئەنداق قىلغىنىغا، كېچىكىپ قالغىنىغىمۇ گۇناھ يوق، ئالدىراپ قالغىنىغىمۇ گۇناھ يوق. يەنى ئۇلار مخيرون في ذلك. ئۇلار ئاشۇنىڭدا ئىختىيار بۆلگۈچى، يەنى ئىككى كۈن تۇرسىمۇ بولىدۇ، ئۈچ كۈن تۇرسىمۇ بولىدۇ. ئەمدى لمن اتقى. ئەمدى ونفي الإثم. بۇ يەردىكى گۇناھنى نەپى قىلىش، يەنى ئالدىرىغانغىمۇ گۇناھ يوق، كېيىن قالغانغىمۇ گۇناھ يوق دېگەندىكى بۇ گۇناھنى نەپى قىلىش لمن اتقى دېگىنى ئاللا تائالادىن ئۆزىنىڭ ھەججىسىدە قورققان ئادەم ئۈچۈندۇر. يەنى ئاللا تائالادىن ئۆزىنىڭ ھەججىسىدە قورققان ئادەم ئۈچۈندۇر. نېمىشقا دېسە، لأنه الحاج في الحقيقة. چۈنكى ئۆزىنىڭ ھەججىدە ئاللا تائالادىن قورققان ئادەم ھەقىقىي ھاجى. ئەمما ھەج قىلىپ قاپتۇ، ئاغزى كەلگەندە دەپ ئەللەن تىللاۋاتقان، ھارامدىن ھەج قىلغان، ئاللا تائالادىن قورقمىغان ئادەملەر شۇ ھاجى ئەمەس، ئۇنىڭدىن گۇناھ ساقىت بولمايدۇ. گۇناھكار بولىدۇ. ئەمما مۇشۇنداق ئىككى كۈن بولسا ئاتسىمۇ گۇناھ بولمايدىغان، ئۈچ كۈن ئاتسىمۇ گۇناھ بولمايدىغان ئادەم قانداق ئادەم؟ ھەقىقىي ئاللا تائالادىن قورققان ئادەم دەۋاتىدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. لېكىن بۇنىڭدىنمۇ ياخشىراق تەپسىر قىلىنغان باشقا مۇپەسسىرلەرنىڭ كىتابلىرىدا نېمە دېيىلگەن؟ يەنى تەقۋالىق قىلىپ، مەن ھەقىقىي تەقۋا بولاي دەپ تەقۋادارلىقنى ئىزدىگەن ئادەم ئۈچ كۈن، لمن اتقى دېگەن ئايرىم جۈملە، قىستۇرما جۈملە. بالدى كەتسىمۇ گۇناھ يوق، كېيىن كەتسىمۇ گۇناھ يوق تەبىئىيكى. لېكىن تەقۋادارلىقنى ئىزدىگەن ئادەم نېمە قىلسا، ئۈچ كۈن كامىل قىلىۋاتسا، ئەۋزەل دېگەن بولىدۇ بۇنىڭ مەنىسى دەپ مەن ئېيتقان بۇ. ئۇنىڭ كەينىدىن مەن مۇسەننىپ رەھىمەھۇللا ھەممەيلەن ئىتتىپاق كەلگەن بىر مەنە بار. بۇ بولسا ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى. چۈشۈش سەۋەبىدە نېمە ئۈچۈن، كاللىغا سوئال كېلىشى كېرەك بۇ؟ ئەجەب گەپ. ئالدىرىسىما گۇناھ بولمىسا، كېيىن قالسىمۇ گۇناھ بولمىسا، ئەسلى قائىدە بويىچە ئالدىرىغانلىقى گۇناھ بولمىسا مەيلى، نورمال. كېيىن قالغانلىقى گۇناھ يوق ئەمەس، ساۋاب بولىدۇ دېيىش كېرەكتى، ياخشى دېيىش كېرەك، نېمىشقا ئۇنداق دېمىدى دېسە، يەنى بۇ ئايەت كەرىمە ھەممىسى جاھىلىيەت دەۋرىدىمۇ ھەج قىلاتتى مۇشرىكلار، چۈشەندىڭىزمۇ؟ كۆپ، كۆپ ئەھۋاللار ھەممىسى شۇ جاھىلىيەتتىكى خاتا ئېلىپ مېڭىلغان يوللارنى تۈزىتىش ئۈچۈن كەلگەن. جاھىلىيەت دەۋرىدىمۇ مۇشرىكلار ھەج قىلاتتى ھەر يىلى. شۇ ھەجدە ئادەتلىنىپ قالغان، مانچە يىل ئادەتكە، ئۆرپ-ئادەتكە ئايلىنىپ كەتكەن خاتالىقلارنى تۈزىتىش ئۈچۈن كەلگەن ئايەتنىڭ كۆپى. كۆپى. ئانداق بولغاندىن كېيىن، مىيەدىكى، دېمەكچى بولغىنى، يەنى قۇرەيشلەر نېمە دەيتتى؟ بىر قىسمى، يەنى ئىككى كۈنلا، ئەگەر، بىر قىسمى دەيتتىكى، ئەگەر ئۈچ كۈن تۇرماي، ئىككى كۈن تۇرۇپ كېتىپ قالسا گۇناھكار بولىدۇ دەيتتى. يەنە بىر بۆلىكىچۇ ئۇلارنىڭ قۇرەيشنىڭ دېسە، ئەگەر ئىككى كۈنلۈك يەتمەي، ئۈچ كۈن كېچىكىپ قالسا، مىنادا ئولتۇرۇپ قالسا، گۇناھكار بولىدۇ دەيتتى. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ ئايەتنى نازىل قىلىپ، كېچىكىپ، ئالدىراپ قالسىمۇ گۇناھكار بولمايدۇ ئىككى كۈننىڭ ئىچىدە. ئەگەر ئۈچ كۈن تۇرۇپ كېچىكىپ قالسىمۇ گۇناھكار بولمايدۇ. ئۇنىڭ گۇناھ بولىدىغان ئىشى يوق. ئاندىن يەنە بۇ ساۋاب، بۇ گۇناھنىڭ يوقلۇقى، ساۋاب بولىدىغان ئىش ھەممىسى بۇ ئۆزىنىڭ ھەججىدە ئاللادىن قورققان ئادەمگىدۇر. ئاللا تائالادىن قورقماي، ئاندىن ئاللا تائالاغا شېرىك كەلتۈرۈپ، كاپىر بولاپ ئولتۇرغانلىقىغا ھەج قىلسىمۇ گۇناھ، ھەج قىلمىسىمۇ گۇناھ، بالدۇر كېچىكسىمۇ گۇناھ، بالدۇر كېچىكمىسىمۇ گۇناھ. ماۋۇ ئەڭ نېمە ئۆلچەملىك مەنە. ھېچقايسى مەزھەپتە نېمە قىلمايدىغان، مۇپەسسىرلەر ھەممىسى بىرلىكتە ئىتتىپاق كەلگەن مەنە مۇشۇ. بولمىسا، نېمىدە، ئۈچ كۈن تۇرغان ئادەمدە، ئۈچ كۈن تۇرۇپ، تاشنى 13-كۈنىسىمۇ ئېتىۋېتىپ، ئەسلىگىچە كېچەتكەن ئادەمدە نېمە بولۇشىدا شەك يوق. بۇنىڭ ئەۋزەللىكىدە، ئۇنىڭ ساۋابىنىڭ كۆپ بولۇشىدا ھېچبىر شەك يوق، شەك شۈبھە يوق. لېكىن سەۋەب نېمە ئۈچۈن گۇناھ يوق دەپ كەلدى دېسە، چۈنكى جاھىلىيەت دەۋرىدىكى ئاشۇ كۆنۈپ قالغان خاتا ئىدىيەنى ئۆزگەرتىش ئۈچۈن. كېچىكىپ قالسىمۇ گۇناھ يوق، ئالدىراپ قالسىمۇ گۇناھ يوق. بەلكى كېچىكىپ قالغانلىقىغا ساۋاب باردۇر. ئالدىراپ قالغانلىقىغا رۇخسەت بار دېگەن بولدى. ۋەتتەقۇللاھ، ئاللاھتىن قورقۇڭلار. ۋەئلەمۇ، شۇنى بىلىڭلاركى، سىلەر ئۇ ئاللاھقا، نېمە، ئاللاھ تەرەپكە تۇھشەرۇن، ھەشر قىلىنىسىلەر دېگەن، يەنى توپلىنىسىلەر. ھەممىڭلار ئاللاھنىڭ دەرگاھىغا يىغىلىسىلەر. فىل ئاخىرەت، ئاخىرەتتە. فەيۇجازىكۇم بىئەمالىكۇم. ئاندىن يىغىلغاندىن كېيىن باكان-باكان قويۇپ قالامدۇ؟ ياق. سىلەرنى ئەمەللىرىڭلارغا بېقىپ جازا مۇكاپات، سىلەرگە ئەمەللىرىڭلارغا بېقىپ جازا مۇكاپات بېرىدۇ. ئىن كانە خەيرەن فەخەير، ۋە ئىن كانە شەررەن فەشەر. ئەگەر ياخشى بولسا، ياخشىلىق بىلەن مۇكاپات بېرىدۇ. ئەگەر يامان بولسا، يامانلىق بىلەن نېمە، جازا بېرىدۇ. دەپ بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋە ساللاللاھۇ تائالا ۋە سەللەم ئەلا خەيرى خەلقى سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. خۇدايىم، بىزنى مۇشۇ كامىل ھەج قىلىدىغان، ھەججى مەبرۇر قىلىدىغان، ئۆزۈڭ كۆرسەتكەندەك، رەسۇلۇللانىڭ شۇ ھەدىسلىرىدىكىدەك ئۆلچەملىك سۈننەتكە لايىق، ئايەتنىڭ ھۆكمىگە لايىق ھەج قىلىدىغان بەندىلەرنىڭ قاتارىدىن قىلساڭ، شۇ ھەج قىلىشنى بىزگە ئاسان قىلىپ بەرسەڭ، بىزنى ھاجىلەردىن قىلساڭ، ھاجىلەرنىڭ سېپىدىن قىلساڭ، ئۆزۈڭ ھەججى مەبرۇر قىلغان بەندىلەرنىڭ قاتارىدىن قىلساڭ، ھەججى مەبرۇر قىلىپ، ئانىدىن تۇغۇلما پاك بولغان بەندىلەرنىڭ قاتارىدىن قىلساڭ، يا رەببەل ئالەمىن. ۋە پەيغەمبىرىڭ بىلەن بىللە ھەج قىلغان بەندىلەرنىڭ قاتارىدىن قىلساڭ. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. بىرەھمەتىكە يا ئەرھەمەر راھىمىن.